Bonjour les EB9. Donc on va continuer aujourd'hui l'activité 3, les accidents cardiovasculaires dans votre livre page 60-61. Donc on a commencé à parler de l'infarctus du myocarde. حكينا عن l'infarctus du myocarde احتشاء عضلة القلب الذبحة القلبية. قلنا l'infarctus du myocarde est dû quand l'artère coronaire se rétrécit et se bouche par la plaque d'athérome qui est formée d'un dépôt de graisse et de cholestérol. لما الارتير كورونير اللي هن الريجلو ميسكلو كاردياك اللي بيغذوا عضلة القلب تسكر تتقلص se rétrécit تتضيق et se bouche وتتسكر تتضيق par la plaque d'athérome طبقة اللي هي مكونة من طبقة جريس ديبو de graisse et de cholestérol تسكر هيدي الارتير. La zone cardiaque alimentée par cette artère est privée de nutriments et de dioxygène. المنطقة اللي كان يغذيها هيدا الارتير كورونير اللي تضيق وتسكر بهيدي طبقة الدهون حيبطل يوصل النوتريمون والديوكسيجين للمسكل cardiaque. Ceci va aboutir au cycle cardiaque perturbé, va perturber le cycle cardiaque et va aboutir à l'infarctus du myocarde. حيصير في عنا infarctus يعني جلطة أو ذبحة قلبية. Quelles sont les causes de l'infarctus? شو هن أسباب الجلطة أو الذبحة القلبية؟ Les 4 causes principales qui sont à l'origine de l'infarctus sont régime alimentaire riche en graisse et cholestérol. إذا بناكل طعام غني بالدهون والكوليسترول. Le stress اللي بيعيشوا كمان بضغط. الستريس الضغط ممكن يؤدي كمان للذبحة القلبية والجلطة اللي بيكون عنده كتير ستريس ضغط. Le manque d'activité physique اللي ما بيتحرك كتير كسول خمول ما بيحرك كتير ممكن كمان يصير في عنده هي أحد أسباب الانفاركتوس عدم الحركة. والاكسي دو تاباك والتدخين c'est l'une des causes de l'infarctus. كمان التدخين بيؤدي للذبحة القلبية أو للجلطة. Quels sont les signes de l'infarctus؟ شو هن عوارض الانفاركتوس بالدوكيومون E؟ violente douleur de la poitrine بيصير عنا وجع حاد بالصدر بالبواترين. sueur عرق. nausée غثيان. vomissement تقيؤ. fatigue et malaise intense بحس بتعب شديد وعدم راحة. فإذا il est urgent d'hospitaliser une personne présentant les signes de l'infarctus. شخص اللي بيصير عنده هود العوارض اللي هن عوارض الذبحة القلبية عوارض الجلطة لازم ناخده فورا على المستشفى car le cœur est un organe vital et il est le moteur de la circulation sanguine. لأنه القلب هو عضو حياتي يعني مهم لحياة الإنسان وهو le moteur de la circulation sanguine لأنه هو اللي بده يدخلنا الديوكسيجين والنوتريمون لأعضاء جسمنا. طب إذا الكور وقف يشتغل بطل عم يبعث الديوكسيجين والنوتريمون لأعضاء جسمنا هيدا الشيء ممكن يؤدي للموت. Quels sont les facteurs de risque qui augmentent les risques des maladies cardiovasculaires؟ شو هن الفاكتور العوامل اللي ممكن يزيدوا احتمال الشخص يصير في عنده أمراض des maladies cardiovasculaires أمراض القلب والشرايين يصير في عنده أمراض بالقلب والشرايين. حكينا ريجيم أليمنتير ريش ان غريس وكوليسترول الطعام الغني بالجريس بالدهون والكوليسترول. الاكسي دو سيل ودو سكر كمان زيادة الملح والسكر كمان ممكن يؤدوا للشخص يصير في عنده مالادي كارديوفاسكولير. الهيبرتنسيون اللي عندهم هيبرتنسيون يعني ضغط الدم عندهم مرتفع اللي عندهم ضغط الدم بيرتفع ممكن يصير في عندهم مالادي كارديوفاسكولير. لا سيدانتاريتي يعني الخمول شخص بيضله قاعد ما بيحرك أبدا في احتمال يصير في عنده دي مالادي كارديوفاسكولير. لو تاباك التدخين كمان ممكن يؤدي للمالادي كارديوفاسكولير. les autres risques comme le diabète السكري l'obésité النصاحة le stress الضغط والإيريديتي كمان الوراثة بتلعب دور انه الشخص يصير في عنده دي مالادي كارديوفاسكولير أمراض بالقلب والشرايين. هودي الفاكتور دو ريسك. Comment on peut éviter les maladies cardiovasculaires؟ كيف فينا اتجنب هودي المالادي cardiovasculaires أمراض القلب والشرايين؟ Il faut
s'alimenter sans manger trop de graisse et de cholestérol. ناكل بس اخفف من الأطعمة اللي فيها دهون وكوليسترول graisse وكوليسترول. ne pas fumer عدم التدخين. pratiquer du sport أعمل رياضة et surveiller la tension artérielle ونراقب ضغط الدم. نراقب دايما surveiller la tension artérielle. دايما نراقب ضغط الدم.